مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ رپورٽر سومار ڇٽو موجب سنڌي ٻولي جي نوجوان ليکڪ محبوب سنڌي جي سالگرهه ۽ سندس تازي ڇپجي پڌرو ٿيل ناول هيمونء جي مهورتي تقريب سنڌي ادبي سنگت مٽياري پاران government Islamia primary school Matiari ۾ ٿي گذري. تقريب جي صدارت سنڌي ادبي بورڊ ڄامشورو جي سيڪريٽري محترمه گلبدن جاويد مرزا ڪئي. جڏهن ته مهمان خاص ناليواري ليکڪ محترم ذوالفقار هاليپوٽو ۽ محبوب سنڌي هيا. اعزازي مهمانن ۾ سنڌي ادبي سنگت سنڌ جي مرڪزي جوائنٽ سيڪريٽري شبير سيال، سنڌي ادبي سنگت سنڌ جي مرڪزي خزانچي اعظم ڀٽي، ناميارو ڪهاڻيڪار غلام نبي سومرو، ناميارو ليکڪ الطاف ملڪاڻي، ناليوارو ليکڪ غلام علي کوسياڻي، شوڪت ميمڻ، فتح محمد ٿيٻو، امداد سولنگي، آغا جان آغا ۽ ٻيا هيا. تقريب ۾ حيدرآباد، مٽياري، ٽنڊو محمد خان، ڪوٽڙي، ڄامشورو، پليجاڙي سميت آس پاس جي اديبن، شاعرن خيال کتري، سيد امداد علي شاهه، انو سولنگي، ڊاڪٽر جمال ناصر سولنگي، اعجاز علي جسڪاڻي، قاضي مقصود احمد، محمد اسلم ميمڻ، ذوالفقار علي هالار، سهراب ٻاٽي، رفيق احمد ميمڻ ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي محبوب سنڌي جي سالگرهه جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو. جڏهن ته محبوب سنڌي کي شهيد هيمون ڪالاڻي ايوارڊ سان پڻ نوازيو ويو.